زور سان. مجمعو وڏو آ، ڏاج هوندو چئو. مير صاحب ڀت به آهي نه. ڀت به اٿو. نعرو تڪبير. منهنجو ته اڄ اهڙو استقبال ڪيو اٿئين رينجرس پمپ تي، خدا ڪري مون کي ننڊ اچي رڳو. ملن جي مارڪيٽ مير عبدالفتاح وڌائي ڇڏي آ. الله هن جي به عزت ۾ برڪت ڏي. خدا. ڪم ٿو. پيء ماء جي چهري جي زيارت ڪر، قبول پيل حج جو ثواب. اسان جي ڇورن کي پيء وڻي ئي نٿو. گاڏيء تي لکيو اٿن امڙ جي دعا، پڻهين ڌاڙيلو آ نه. بابو ته گابو آ. هاء. نبي سائين فرمايو مان معراج ڪري هيٺ لٿم الله مون کي عرش تان پويان سڏ ڪيو. سڀ چئو پويان سڏ. هتي ڪنهن کي پويان سڏ ڪن نه نواب شاهه صبح جو تيار ٿيو ٽپ ٽاپ ٿيو وڃي پيو ڪنهن پويان سڏ ڪيس او لکانا بس نواب شاهه نه ويندو بوٽ لاٿم پويان ڇو سڏ ڪيس ڪم نه ٿيندو. ڪٿي لکيل آ ڄٽ پويان سڏ ڪن. ڪريل مان اچي ڦاٿو. معراج واري رات ناپيو پيو اچي ٻڌو ڇورؤ. اسان وارا ڇورا بابا مان هلان ٿو بائيڪ تي پوء تون پنڌ اچ. ويهڙي پوڙهو ٿي پنڌ اچي هي بائيڪ تي پيو. ٻيو چئجان ته عالم جي عزت ڪن. اسان کي ته ڏاڙهي وارا وڻن نه ٿا. جڏهن ته ڪو ملو بس تي ملان پوئتي ملان پاڻيون اڳيان ويٺو آ ملو پوئتي چڙهو بس ۾ ته جاء نه ٿا ڏين وڃ بازار ۾ ته سيٽيون وڃ هوٽل تي ته بيهون ٿا اليڪشن ۾ ته ووٽ ڏيو بيهون ٿا مسجد ۾ پگهار نه ٿا ڏين. رکي ٿو ڪو ڇوڪرو ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري آ نه کدڙو ته ڪونهي. ڏاڙهيء جي ڪري ايڏو خراب آ. معراج واري رات نياپو چئجان. ٻه، ٽيون، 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 ٽيون چئجان ته قرآن جي حافظ جي عزت ڪر. ابا هاڻي رمضان شريف اچيو ٿو ڪراچي ٽپي آيو اٿو فروئي. رمضان جو ايندو آ ته تراويحون ڪير تپيدار پڙهائيندا آهن؟ ڳالهايو نه ٿا. ماستر پڙهائيندا آهن. پوليس وارا پڙهائيندا آهن. خدا جو قسم. هي حافظ جنت جا گهوٽ. ڄڻ کولي ڏسو ڏسو بس ڏسڻ به ثواب خدا جو قسم. هي صبح سان ڪاوش اخبار پڙهان ڪاوش پڙهان توکي صدر ڪندا هن. سال ٿيا آهن قرآن گهر پيو آ ڪڏهن کولي ڏٺو اٿو؟ 30 رپين جا ڪوپ اسان جي گهر پيا آهن، روز ٿيون مايون ڇنڊين. 30 رپين جا ڪوپ. خدا جو قسم عرش جو خزانو گهر ۾ پيو آ، ٻارهين مهيني ڪپڙا وٺندا، ٻه وال سوايا ڳاڙها پار ته ٿئي، مر ته ڳاڙهو توکي موچڙا. بي قدرا تو قرآن جو قدر ڪيو آ.